Tatouche Production. هذا السين فاهي عمر انسيك، ما له صبر، قضيتوها بس تسليك وتلزيك كنكم صمغ. عند البيت لو ينطبخ اخليه يصمت الصمت. احنا ما لا نخاف بل نخيف وما نتجرأ. ليه اخلي الدنيا تفتر بيك تاير براسك، كل شي اضعاف ماسك، تجيل خطاف ماسكه جل. صاحبتك ما حتغلى لو حتحط الماس حجل ساس بثل على غفلة راح تطخ. صاعد جي كلاس فلهذا تخاف تطخ، متأكد راح نطش. البلكونة حلوة على تمثالي راح تطل. لا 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 لازم كلش نتعب، القانون هنا غلط، راخ الحكم بملعب. كل ما بوجهي تنسى صوت باذني يقول لي اسعى. كوابيس مملة لانه الحياة هنا بشعة، على الموت خذنا اذا تلاقي هناك قصعة قصعة. بابا انت جابك بالنص، جيب كبيرك يحكي وياي وليدي كافي عادة تنط، تظل تعيده ومزيده عجايز قاعد تنط ليه. Yeah. رابر صاعد يشق flow smooth، النبرة soft تخلي اعصابك تفك. برقصة وحدة مسوي ضجة خليت العالم تقب، وانت لازم تشحت feature حتى ارقامك تطق. انت وجروبك ما معترف بيكم شلع، قل لي شنو skills اللي عندك حتى تسمي نفسك ملك. مجرذم كلب انت منك درزن بلف، تخيل نفسك قاعد battle والله راح نشبع ضحك. ال scene متناقض هاك example، اللي اسمه عبد الله بالواقع يعبد ارماندو. مكانك مو بال scene، مكانك نطفة بال condom. fans مخدوعين بيكم انتو ذهب فالصو. اي كل شي بحريني خصمي يشوفه في منامه، لا تدور علي زلة دور لنفسك كرامة. ما احب الما عنده مبدا اللي يختلف على كلامه، واحتراما لشخصيتي اقول له bye مع الندامة. حتبقى تقمص، حتبقى بلا هدف، حتبقى بلا قيمة حتى لو تسكن النجف. مليت ال scene مليت كل شي fake enough، حروح طيور الجنة غني ماما جابت baby ثوك.